سلام فتواتن كبراتنا اد يوتيوب channel تخاتلتي امون كم تلمود اب سوشيال ميديا ازراراب زلو زعباتات حيزه مصلخون ز channel زي حدش انتونكم لايك شير سبسكرايب مبارك يرسع سكيلو معنتي هايله ددبيتن اول سعيدن تراخبون لو بسلكي سمعنا من ملس اول خمي تخون كبراتن كبرانن اول سعيدي مسمرني اول قعد حد مصخانا بددبيت كما يتخون مرحبا هاي قعد حد خمي تخون قرم يخبر لي سلكي دنقتكم زي دويل الكاس لزل علكا اقاطامي تزينا بصيحني عاب ኤርትራ ተኣሲሮም ዝነበሩ ተጋሩ ብዝተፈላለየ ምክንያት ዓብይ ሰርፕራይዝ ብዝበሃል መልክዑ ኣማራፂ ከም ተዋሃቦም ክነብር ዝደሊ ዓዱ እዩ ገዝኡ እዩ ክነብር ኣለዎ ክነብር ይኽእል እዩ ናብ ትግራይ ክኸድየ ዝብል ከዓ ተዕድል ተፈጢሩሎ ዝብል ሰሚዕ ኣለኹም እዚኣ ክተብርሃለይ ደልየ وبأدرتامي أبتيب نبرة صوتا وشبري خاب عدوان زمتر كنت أنزل نبرة بالتمينا هندبت حيزنا الله معتنا نتم أبتحت غير لسانهم خباب الميت زغونيا تمرجع أبكني حواتهم خون سلازلو أقدموا حدا جيجا زغونا حضريتا سميعت لذنبركو أقدمهم كيدهم نيرهم من دم مخمقوا بدوب في سناتاتهم أقدمهم بسقروا دوب تتحيزهم ذنبوري أمنيرهم أشغر في قلم عدتي أجي تسدودو قل ميدياتات بقوي حضريتا خط محلال فاسمعنا نيرنا تشويهم ذنبورو قلم لذبن نذي نما الرامو نظام نايلومي أبتحت غير زنبورو من بسير تراف زبورو حدقات مسرة يموتيم حتيتنا يزنبرنا قطري بعد فتات توم دنبورو كلهم قوتي تفقيدنا دحار حيزنا يوم نزينا أبكرني حواتهم أبكرني هزلي أبكرني زير تراني زدقائي مانتي ثم قودو تداليو الشفتات تخاتلتنا حج أطلنا نرأي مدب دما مونجرينا بزعاء منقسي إثيوبيا زتزاربوا ملأخت اللو بزعاء وعل بريتوريان سمعنا الملس منقسي إثيوبيا سعرنا خالكو يفري ما يبل سحاسوتيو كتفأنا أنت زخلنا يروينا حسيلنا كدارا دارو السادنا يوم نحناون كم حلفي نتقرايز قوارو لخوينهم مسوعتي استفرما ناي سمع بريتوريا ناي ولقوم كقبروا تفتنون سمع زيقن مقلادي بتناي أنا أسيت تقراي زخفل ومسوعتي بمسوعت حزب تقراي تفري موسم مع بريتوريا بسخونة حزب تقراي قبل عليون زقات أمو جينوسايد مكيتو كم حزب قتيلو سمع بريتوريا استفرملو هناتات قاتيمو مالتي دحر سمع بريتوريا زلو هناتات درجة 3 عامات قريبنا لنا سلاماو بوليتيكاو قالسنا كايدلو زلنا معرفي از معراف زيز ناي سلاماو بوليتيكاوي قالس زكايدلو زلو معراف عبيون زقدسنا ز معراف زيو امنتا خناتات له حزب تقرا ذن مجمريا ترى ان زنرا تسفاتات ناي غلغالوت مهاب قلمله مطننياي كاون لعلي كخد نيرو سلازي كم تخلاكم تفلطوا حساب حزي مريت ناي تملسه لعلاوينت ناي تخبره تمازابلت ناي تملسو زاتاي تجمره بوليتيكال ديالوج افريقيا حبرت كصوعي كاله حلف حالفون حوحات حقاو فلوط اي بكن يلو سريزوا مالتي تداراداريت نايت سممع بريتوريا نسو طرح يكونن دحر سممع بريتوريا انتي سرح يسرح زلو انتيلنا خوينا ناب تقراريبكا بلز بسلام تنجر ناي مفتح غعزو انتي كونس نبعلو نادالوه ناتطاناخره نعناقن نادخمه نازرقه زخدلو غعزو انا نرئز ناي 3 عامات زي مالتي نعو خنتاي ماتشيو ناي وشطنا حماق او وشطنا استفطر غداي مالتي ننبعلخا تفطر ببلع او وشط حوحات استفطر طلام حيلي حزب تግራይ بكند زرغاغع بكندي زتنكر بكند حدነት زفطر ملو بملو نايزي تصاراري زخونلو خناتات يتفطيرو مالتي زي
عبي خبدات كنهبو زلنا نجري حزب تግራይ ኣብዚ ሓለፈ 3 ዓመት ቅድሚ ፕሪቶሪያ ስምምዕነት ካብ ዝነበሮ ንላዕሊ ክትንክርና ተገበኦ ዝበለጸ ሓድነት ሒዙ ብጸላእት ህዝብና ክሳብ ዘይምለስና ቅሳነት ዝበሃል የለን ቀሲኑ ዝድቅስ ሰብ የብልና ህዝቢ ትግራይን ክውስኖ ዘለዎም ውሳነታት ኣለዎም ክልተ እየን ዘለዋ ወይ ህዝቢ እዚ ኣብቲ ድንኳን ይንበር ወይ ድማ ዓዲ መለስ ዝብል ዓዲ ክንመልስ ተለና ክንብል ተለና ግን እዛ ዓዲ እዚ አንተ ልዕልኩም ክነጥፈኩም ኢና እዮም ዝብልና ዘሎ ምድረ ባንዳታት ተወዲቦም በቱ ህዝብና ዝኸስብዎ ነገራት ኣሎ ንኣብነት ሕዚ ክንእትዎ ኢና ይብሉ ኣለዉ ዝኣተሉ ድማ እቶም ታብ ትግራይ ታብ ብዝተፈላለየ ተዓሸም ዝኸዱ ኣብ ናይ ዓፋር መሬት ኣብ ሽንጥሮ ምስ ኣራዊት ዝበኣሱ ዝውዕሉ ዘለዉ ታብ ህዝቦም ርሒቖም ንኸብዶም ሓሲቦም ኢሎም ዝኸዱ ገለገሊኦም ብዝበዝሕ ሓይሎም ይምለሱ ኣሎ ሕዚ ዝተረፉ ግለሰባት ኣለዉ ብዘይካ እቶም ልያው ቶም ጥዑያት ክምለሱ ኢና ንደሊ ንሕና ሌባ የድልየናን ኣብ ሩባ ዓፋር ታብ ብፀሓይን ብማይ ፅልእን ዝቕለዉ እዚ ህዝቢ እዚ ይቅርታ ባህላይነቱ ነገራት ዘይምክራር ዋላ ተወዲሉ እንዳሃለዎ ንበደል ዓብይ ትርጉም ዘይመሃብ ንቅድሚት ዝሓስብ ህዝቢ ስለ ዝኾነ እዚ ህዝቢ እዚ እውን ቅሬታ ዝህቦም ምክንያቱ ሕዚ ትገብሮ ዘለው ብሰንኪ እቲ ኣብ ተጋጊ ዝኸደ ባጀት ክብጀት ኣሎም እዮም ዝሓት ዘሎ ህዝቢ ትግራይ ብትንትን ንምባል 30 ቢልዮን የድልየና ኢሎም ኣቕሪቦም ኣለዉ ንሕና በዚ ጉዳይ እዚ ተይተዳናገፅና ምስ ህዝብና ኮይንና እዚ ዝረኣናዮ ስልጠና ድማ ነዚ ንምድሓን እዮም 6 ወርሒ 5 ወርሒ ሰልጢኖም ዘለዉ ኩሉ ግዜ ተሓሳብ ንገብሮ ግን ህዝቢ መርኣያ ካንተ ዘይገርካ ልክዕ ታፍቲ መስመር ክትወፅእ ተለኻ ኩሉ ነገር ይዝባላሽወካ ተባላሽዎም ኣሎ ኣብቲ ናይ ፅንተት ግዜ ብጅግንነት ኣይተዋግኡን ኣይኮንኩን ዝብል ዘሎ ግን ጀሚርካ ዝውዳእ እዩ ሓደ መትከላዊ ሰብ ዘብሎ ህዝብና እውን ነዚ ጉዳይ እዚ ነዞም ባንዳታት እዚ ኣብ ቀበሌኻ ክህልው እዮም ኣብ ወረዳኹም ክህልው እዮም ኣብ ጣብያታትኩም ክህልው እዮም ብዝኾነ ክፉእ ዝሓስብ ልኡኻት ብቐሊሉ እቲ ድኽነትና ንሓደጋ የቃልዐና ከም ዘሎ እቲ ክራይሲስ ዝበሃል ናብ ሽግር ይእትወና ከም ዘሎ ፈሊጥኩም ኣብ ጎኒ ምምሕዳርኩም ሓደገኛ ዝገብሩ ብስሩ ናይ ዘውዝኒ ጀነራል ናይ ህወሓት ማሕበራዊ መሰረት ዝበሃል ቦታ ፈልዩ ተዛሪቡ እዩ ታይ ኮይነ ታይ ድሕሪ ሕዚ ታይ ከይመፀኒ ታይ ከይመፀኒ ኣነ ተሰኪፈ ዝኾነ ነገር ከይወለድ ዝኾነ ነገር ከየምፅእ ኢለ ክገድፎ ትግራይ ኣብ ዓፋር ምዕጣቑ ሓይሊ መሓዙ ምስ ኣብይ ምስላፉ ጥራይ ኣይኮነን ትግራይ ከመይ ገይሩ ከዋግእ ከም ዝደሊ ብግልፂ እዩ ዘርእሎ ምክንያቱም ኣብይ ኣሕመድ ተጋሩ ክጭፍጭፍ ይመፅዩ ጀነራል ጻድቃን ግን ኣብ ኣክሱም ጋቢ ዘይተሸለመ ሕዚ ዝኸባቢ እዚ ናይ ለውጢ ሓይሊ እዩ ዝኸባቢ እዚ ናይ ለውጢ ሓይሊ ኣይኮነን ወይ ድማ ማሕበራዊ መሰረት ናይቲ ክጠፍእ ኣለዎ ዝብሎ ዘሎ ሓይሊ ናይቲ ሓደገኛ ዝብሎ ዘሎ ሓይሊ ማሕበራዊ መሰረት እዩ ዝገልጾ ዘሎ ምክንያቱም እዚ ምንቅስቃስ ይመርሕ ኣለኹ ዝብል ዘሎ ሰብኣይ እዩ ምክንያቱም እዚ ይዕጥቕ ኣለኹ ዝብል ዘሎ ሰብኣይ እዩ ስለዚ ናይ ዓድዋን ኣክሱምን ክጭፍጭፍ ድዩ ዝዕጥቕ ዘሎ ወይስ ኣብይ ኣሕመድ ከባቢ ራያ እንደርታ ዓጋመን ናይ ለውጢ ሓይሊ እዮም ክትኣቱን ከለኻ ኣክሱም ዓድዋን ኢኻ ክትጭፍጭፍ ዘለኻ ኢሉ እዩ ታሪክ ዝፈጥር ዘሎ እዚ ድማ ኣየናብር ብፖለቲካ ዓይኑ እውን ኣይኮነን እዚ ዝውጋዕ ዳንኤል ክብረት እዚ ከም ተጋሩ ኣኪቡ ከም ተጋሩ ክጭፍጭፈና መፅዩ እዚ እኮ ተፈለየ እኮ እዩ ማለት ታይ ገይሩ ህዝቢ ዓድዋ ታይ ገይሩ ህዝቢ ኣክሱም ትፈልጦ ኢና ቲ ፕላኖም ኣብዚ ትሒዞም ኣብዚ እናሃለው ታይ ይዋግዑ ታይ ይሰርሑ ነይሮም ትፈልጦ ኢና ተኺኢልና በይኑ ዓድዋ ነትርፎም
بين حوحات نترفون كوي كونه እዚኦም ምስ ህዝቡ ኮይም ዝቃለሱ ኣለዉ ተዘይ ኮይን ዓድዋ ንክስም ዘይፍለንት ኮይኑ ከም ገለ ጌርና ሽረ ክንጸል ንግበር እዚ ከምዚ ዓይነት ነገር ክፋኣን ግዛዕን ዘለዎ ኣጀንዳ ተሸከመ ተተብተበ ሰብኣይ እዩ ብዙሓት ሰባት ብዛዕባ ናይ 75% ኢሉ ብዛዕባ ማሕበረ ዴጎ ልዕሊ ማሕበረ ዴጎ ተጋሩ ከጨፋጨፍ ጥራይ ዘይኮነስ ናይ መንግስቲ ኢትዮጵያ ይኹን ካልኦት ሓይልታት ናብ ትግራይ እንተኣቲኹም تسأل لو تصبح الكبابي زخباب زي يؤيز بالزلو زي مخنيات أو مجبر جزع مزعيد ليه بايزوي زي كم سب زغون سبات تاريخات تقبر كرمو خيناتكو كرمو وجوكو تاريخ ندي خات فتر تاريخ ندي خات معراري سلازين أو تقرأي كمسان تقوينو تخجبر in fact توم سألاتهم يكونوا توم سألاتي أمونغو رايان أمونغو اندرتان أمونغو عدوان أمونغو شرم قدامي ما يكونه تقرأ وايد مخان كام تسألو زي جنرال زي جن نسلطان كبل مجمريا فريم زغورو بطعم حدغنيا بايزوي هزي مسو تسليفن زقالسا اكالات بزي لك حزينا خنقالسا تايزني مزاخم دلو داف تግራይ مسو تقليسوم تاكيوم زموص زي يزدللو እሺም ባርከስ ፍትዋት ተኸታተልትና ናይ ሎማዓንቲ መደብና እዚ መስል ነይሩ እዚ ቪድዮ እዚ እንተተመችኩም ላይክ ሼር ሰብስክራይብ ባርከርሳ ብኻሊ መደብ ስካብ ራኸብ ሰሰናይ ንዓኹም